السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں محمد قاسم، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سرائیکی فیملی 00۔ اڄ سردی دے اٹھݨ دا روح نکلیندا پیا۔ ایں ڳالھوں حالی وی بسترے دے وچ ریسٹ مریندا پیا۔ ہک روح کریندا دکان تے ہݨ ونڄاں، ول میں تھوڑا دیر تک ونڄاں۔ چلو خیر، ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں جلدی جلدی سبسکرائب کر گھنو، اوندے بعد ویڈیو دا کرنے آغاز۔ تے ویڈیو تھیوݨ والی ہے مزیدار۔ اڄ تیاری ہے دنیا پور ونڄݨ دی۔ دنیا پور ایں ڳالھوں کہ اڄ گھنݨی کوٹی گھنݨی، اے نا اے واسکٹ ہے، ٹھیک ہے۔ او کوٹی ایں ڳالھوں گھنݨی ہے کہ او چلو سردی کیتے آ ونڄ کیتے اچھی رہ ویسی۔ لیکن ول میں اپݨے دوست حسنین بھائی کوں میں جیڑھا ہے تاں کال کیتے، میں کہ آپ آ چلوں دنیا پور۔ انہیں یار ول میکوں آکھے سی میں اڄ، میݙا اڄ پروگرام کائنی۔ انہیں کہ آپاں چلسوں وستی ملک، وستی ملک گھنسوں، اتھوں کنا بیسٹ رہ ویسی جیڑھا ہے تاں۔ اتھوں کنا اچھی برانڈ ہوسی، تھوڑا سستی وی آپاں کوں پئے ویسی۔ سستی یار ایں ڳالھوں پئے ویسی کہ غریب بندے ہیں، تہاکوں پتہ اڄ ول دکان تے نہیں ویندے، موڈ ہی پتلا کھڑے، میں تاں یار دکان شکان تے نہیں سے ویندے۔ تے دنیا پور دا میں بہرحال ہݨ لازمی ویݨے، او کتھ ڳالھوں وینے، او تک میں ݙکھینے کہ میں کتھ ڳالھوں ویندا پیاں۔ لیکن جیڑھا آپاں واسکٹ گھنݨے دا، او واسکٹ کوٹی، او آپاں گھنسوں انشاءاللہ وستی ملک کچھ اچھی یعنی کہ پئے ویسی۔ دنیا پور پتہ کیتے، لیکن تھوڑا ریٹ مہنگا ہے، ول دوست یار ہوندا، اوندے نال تیاری ہے شے، لیکن انہاں آکھیا آپاں اڄ نہیں سے ویندے۔ میں تے اوکوں ول کم پئے ڳئے، میں کہیا چلو ٹھیک ہے، ول کجھ ݙینہاں بعد ویسوں۔ ول ہیویں تو میں ول آکھے سوچے میں کہ دنیا پور وینا تاں اپݨا کم نبیڑݨ اتھاں۔ ویسے اڄ دی جناب ویڈیو بݨیسوں مختصراً، مختصراً بݨیسوں، تے تھوڑی جیہاں کم ہے تے اتنا زیادہ لمبا چوڑا کم کائنی، تہاکوں ݙکھینے کہ کیا کم ہے تے کیا کم نہیں۔ تے موٹر سائیکل ویسے تیار تھیا کھڑے، تے ہݨ اے اس تہاکوں میں ݙکھاواں۔ جیڑھے کجھ سامان ایݙے پیک تھیا کھڑے، او لݙا کھڑے تے موٹر سائیکل آپاں تیار کر کر تے ہݨ ویندے دنیا پور۔ اساݙے چک دے وچ لنڈا لڳا کھڑے، جتھاں کن اکثر عوام خرید و فروخت کریندی ہے، ݙٹھے؟ ویندا پیم رستے وچ میکوں لنڈا نظر آیا تے میں اپݨے ویوراں کوں کجھ ݙکھا گھناں ہے، کیونکہ اکثر غریب عوام اتھوں کن اکثر گھن ویندی چیزاں، ݙٹھے؟ ساݙے علاقے دے وچ جیڑھا ہے تاں گندم ماشاءاللہ ایویں پھٻی آندے جیویں ہک مہینے دے اندر بالکل تیار تھی ویسی۔ تہاکوں بھئی مزے دی ڳالھ سݨاواں تے سجھ نکلا کھڑے تے اوندے بعد جیڑھا تاں میکوں سردی وی وݙے زور دی لڳی ٻیٹھی ہے تے کمبدا ٻیٹھاں تے موٹر سائیکل تے سردی وݙے زور دی لڳدی ہے۔ کچا رستہ آ ڳئے تاں تھوڑا ول ایویں توں موٹر سائیکل سلو کیتے میں کہ کݙیں ول نہ ہووے موبائل نہ ڈھے پووے۔ تے باقی ݙٹھے وے تہاکوں سجھ نظر آندا پیا ہوسی تے گندم دا ماشاءاللہ اتنا نظارہ ہے تاں گندم دا اتنا نظارہ ہے کہ ݙیکھݨ منگدے، واقعی ڳالھ ہے کہ مہینے دے اندر بالکل تیار تھی ویسی۔ کوکو چھوٹے ٻال ودیاں تھے جیڑھا تاں کہ یار جس ٹائم آنا وی تاں پھاٹک بند ہوندا ہے۔ تے اڄ ماشاءاللہ نصیب ایں ہے کہ میں تھوڑا لیٹ تھیا ودا، باقی پھاٹک کھلا ہے۔ باقی یار پھاٹک دا ماشاءاللہ بڑا فائدہ ہوندا ہے، کیونکہ ٹرین آندی پئی ہوندی ہے، عوام تھوڑا اس ٹائم کنٹرولنگ تھی ویندی ہے۔ ایں ول کافی یار حادثات تھیندن تے انسان دی موت دا سبب بݨ سڳدن۔ تے ہر انسان کوں جلدی ہوندی ہے، او ٻاہل بڑی کریندے جیڑھا ہے نا۔ ٻاہل تاں ہمیشہ کھڑے ہوندن، کیونکہ کافی وار نقصان تھی ویندا ہے۔ یار موٹر سائیکل کوں میں دٻی دا آنا میں وݙے روڈ دے اتے، لیکن کم خراب ایں تھی ڳئے کہ ݙیکھو، اوئے ہوئے، موٹر سائیکل بالکل پنچر تھی چکے۔ میں وݙے روڈ تے دی سپیڈ ہیوی رکھی ہے تے پتہ نہیں چلا میکوں۔ باقی یار موٹر سائیکل اے ایں لوڈے شوڈے مریندا ہے، لیکن میں غور نہیں کر سکا۔ میں کیا پتہ ہوسی تے میکوں کسی بھائی نے پچھوں آواز ݙتی ہے، "بھائی تیرا موٹر سائیکل پنچر ہے۔" تے ول میکوں لڳے کہ واقعی میں ڳالھ ہے، موٹر سائیکل پنچر ہے، میکوں ٹیکا لڳ چکے۔ ول ہی ہݨ ول ٻاہنے کتھے کن ساݙا سرائیکی جیڑھا بندہ ہوندا اتھاں ٻاہسی، موٹر سائیکل سٹارٹ کریسی۔ تے اوندے بعد شروع تھی ویسی۔ اڳاں ول ݙیہدے اللہ مہربانی کریسی۔ باقی یار، اے پنچر والے کول پہنچے سے تاں پنچر والا خود ہے کنا۔ ول اڳاں شہر اتھوں کن کم از کم 4 توں 5 کلومیٹر دور ہے۔ ول بھائی کنوں دکان ہے، لیکن پچھے کہ اتھوں کن ہوا بھر گھنوں، تے انہاں آکھے ہوا ہے تے او مطلب ہوا وی گھٹ ودھ ہے۔ خیر بھرینے تے اوندے بعد اڳاں ول شہر چ پنچر لوا گھنسوں۔ او بھائی دی مہربانی، انہیں آکھے بھر گھنو جیڑھا تاں ہوا کھولا تے موقع نہ ونڄے، میں ول بھر گھناں۔ اڄاں وی اڄاں لڳ جا، وی لڳ جا، لڳ جا۔ ہوا ایویں نکلی ویندی ہے، لڳدا گزارا کر ویسی۔ گزارا مزارا تھی ڳیا ہے ویسے۔ کجھ سفر کرݨ توں بعد جیڑھا تاں شکر ہے کہ پنچر والا مل ڳئے، کیونکہ میں ادھا سفر موٹر سائیکل گزارے، میں ادھا پیدل گزارے۔ میں ول اتھوں کنا آ تے کجھ جیڑھا تاں خیر چنڳا فائدہ تھی کہ شہر کنوں پچھا پچھا جیڑھا تاں پنچر والے مل ڳئے، پنچر لڳدا پئے تے ول نکلدے ہیں۔ ہک تاں میں سردی بڑے زور دی لڳدی کہ میں کمبدا کھڑا۔ جس ٹائم میں شہر دے وچ پہنچا تاں شہر دے وچ میں ہک چیز نوٹ کیتی، او کیا چیز؟ او ایہا ہے کہ میں شہر دے انٹر تھیاں تے ہک میں ڈالا چوی ویلا، اوندے تے کھاد لݙی ہوئی، اوندے آرو بارو جیڑھا ہے تاں بیچارے ڄٹ، انہاں ڄٹاں نے جیڑھا ہے تاں موں ٹرالے کوں آسو پاسو گھیرا ہوا ہے، موٹر سائیکل دا رش ہی رش ہے، کیونکہ اتھاں کنے جس ٹائم ٹرالا پہنچے تاں عوام ایں ڳالھوں اکٹھی تھی ڳئی کہ جیویں کھاد لاسی ٹرالے توں، اتھوں ساکوں سستی پے ویسی۔ ول ہیویں جو جیڑھا ہے تاں بیچارے آرو بارو ٹرالے دے ولے ودے ہن تے انہاں دے دل وچ ایہا ہئی کہ چلو ساکوں کھاد سستی پے ویسی تے ول اوندے بعد جیڑھا ہے تاں، کیونکہ دکان تے پہنچ ڳئی تاں ول اتھاں کوں انہاں بیچاریاں کوں ادھو ادھ مہنگی ملیا۔ ول ہیویں تاں اتھے جیڑھا ہے تاں میں اصل دنیا پور ایں ڳالھوں آیا وداں کیونکہ اڄ میں اپݨی نانی کوں گھنݨ آیا وداں۔ میری نانی ہے دنیا پور تے میں اوکوں گھنݨ آیا وداں۔ اڄ اوکوں گھنݨ آیا اپݨے گھر تے میرے کول اذاناں وی ملدے پن تے سردی میرے کوں بڑے زور لڳی ودی ہے۔ تے ارادہ ہے کہ کوٹی گھناں تاں لیکن اڄ میرے کوں میں ٻہوں پچھتاندا کھڑاں کیونکہ میں کہ کوٹی گھن گھناں لیکن کیا ہے کہ اڄ میرے کوں اتنی سردی لڳی ودی ہے جیندی کوئی انتہا کائنی۔ کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ طبیعت صحت ٹھیک ہے۔ توں میرے کوں ایݙا سکول وینا ہونے؟ ہاں، ہاں۔ ہاں؟ سکول کائنی ویندا؟ کتنی پڑھدا؟ ٹو۔ ٹو؟ ٹو مطلب 10ویں ایویں؟ ہاں، کھڑا، کھڑا۔ ٹو۔ کتنی؟ ݙوجھی۔ ݙوجھی۔ ݙوجھی مطلب یعنی کہ اٹھویں ایویں؟ ایویں؟ تیرا ٻیا بھرا کیݙے ڳئے؟ ہاں جی، اور پاݨی بھر۔ پاݨی میرے گھر ڄلدے؟ ہاں۔ کوئی نہ، سردی ہے نا۔ تیرے گھر میں تو ڈر لڳدے۔ جا۔ میں اپݨی نانی ماں گھدی وینا۔ ٹھیک ہے، ہیں؟ کائنا۔ میں ہݨ گھدی وینا، تے ول توں جیڑھا ادھ گھن ونڄے، ہیں؟ کائنا، کائنا۔ موٹر سائیکل چلاوݨا ہے نا۔ تیکوں نہیں آندا چلاوݨ دا؟ ہاں، نہیں یار، میں گھدی وینا، ٹھیک ہے؟ کیوں ہݨ سردی ہے نا، ول توں ادھ گھن ونڄ، ہیں؟ ہݨ سردی ہے، ہݨ نہ ونڄ، توں پہلے ول بعد وچ ونڄ۔ ول بعد ونڄ۔ شام پہلے ونڄ۔ پہلے اماں توں گھدی ونڄ، ہاں۔ سویرے ونڄاں؟ ہاں۔ نہ، نہ۔ سردی دے وچ گرما گرما چیز ہووݨ دا لازمی ہے۔ سوپ پیوݨ دا کجھ ہور ہی مزہ ہے۔ تے کیونکہ اڄ دی ویڈیو مختصر بݨی ہوسی تے اڄ دی ویڈیو دا ایتھے ہی کرنے اینڈ۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳی ہو تو ساݙے چینل کوں ضرور سبسکرائب کر ݙیسو۔ تب تک کے لیے اللہ حافظ۔ تے سوپ پی کے نا تھوڑا گرم گرم تھی تے ول نکلدے ہیں۔ حالی وی شہر وچ ٻیٹھا ہم، جیکوں گھنݨا ہے تے ول نانی میں کوں جوس پلانا تے ول نکلدے ہیں جیڑھا ہے۔ دعا کر دوستو خیر خیر طرح پڄ ونڄے۔ پاکستان زندہ باد۔